ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا، کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا، تیرے نال دے وݙیاں چا ڳئے نی۔ تیکوں غفلت دی آ نندر ڳئی، تیرے نال دے جھوک لݙا ڳئے نی۔ توں سم ڳیوں ناز دے بستر تے، اتھاں کئی مغرور بݨ کے بھڄا ڳئے نی۔ ݙو جڳ بازی انہاں دی کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ جیڑھے رب رسول منا ڳئے نی۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله، صلوا عليه وآله۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، ثنا خواں حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی محفل ایصال ثواب دعا واسطے آپاں حاضر ہوئے ہیں اور فقیر سید 8:15 وڄے حکم دے مطابق اتھے پہنچ آئے۔ حق بݨدا ہے جتنی دیر تساں مینوں ٻلہائے، میں ہی تہانوں ٻلہاواں۔ توجہ ہے؟ لیکن جے سبحان اللہ آہدے رہے ہوئے تے جلدی انشاءاللہ ختم شریف پڑھینے۔ زیادہ ٹائم نہیں لوݨا۔ بڑا پیارا وعظ سݨدے پئے ہاوے۔ لیکن میں تھوڑی جی ونڈ کرنی ہے۔ ڳالھ ہوندی پئی ہے مومن دی، جو مومن ہے کون؟ بس اڄ اتھوں اٹھیوݨے، اے ذہن پکا کر کے ونڄݨے، مومن ہے کون؟ توجہ فرمیسو۔ ایویں 15-20 منٹ، میں زیادہ ٹائم نہیں لیندا، پریشان نہیں ہووݨا۔ توجہ ہے؟ حضور تشریف فرما ہن اور حضور دا شہر مکۃ المکرمہ وی سوہݨا تے مدینۃ المنورہ وی۔ آپ جیڑھا حضور دا عاشق ہے، اے بندہ عمرے تے ویندے نا، حج تے، تے جیڑھے ویلے اے مکۃ المکرمہ حرم شریف دے نیڑے او اڈا ہے بساں دا، تے ہاکر آواز مریندے کھڑے ہوندے، مدینہ، مدینہ، مدینہ۔ تے دل کریندے پھر بندہ بس تے چڑھ ونڄے۔ ہائے، سبحان اللہ۔ میں غلط تے نہیں آہدا، جیڑھے ڳئے انہاں کول پچھو، توجہ فرما۔ اے ہے محبت حضور دی، جیڑھی سائیں نال جینوں محبت ہے نا، جیڑھی نسبت سائیں دے نال ہے، آکھو سانوں اوندے نال وی پیار۔ حضور تشریف فرما ہن۔ حضور دے غلاماں حضور دی بارگاہ دے وچ سوال کیتا ہے، عشق و مستی دے وچ سوہݨا، اے تاں ݙسو رب کتھے؟ میں جیڑھی آیت پاک تلاوت کرݨا شرف حاصل کیتا نا، اوندا ترجمہ کر کے پھر اڳاں ٹردے ہیں، توجہ فرما۔ حق بݨدا ہے اوندا ترجمہ پہلے کروں۔ اور حضور دی بارگاہ دے وچ حضور دے صحابہ، حضور دے غلاماں اے سوال کیتا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ پاک نے ارشاد فرمایا، محبوب، میرے بندے تہاݙے کولوں سوال پئے کردن کہ رب کتھے، میرے بارے پچھدے پئے، میرا پتہ پئے پچھدے محبوب تہاݙے کولوں، بس انہاں میرے بندیاں نوں ݙسا چھوڑو، تہاݙا رب تہاݙے قریب۔ تہاݙا رب تہاݙے قریب ہے۔ تہاݙیاں دعاواں سݨدا ہے، قبول کریندا ہے۔ توجہ ہے؟ تے مولا دعا منگوں کیڑھے ویلے؟ بڑی توجہ ہے؟ رب دی بارگاہ وچ عرض کروں، مولا دعا، مولا توں ساݙی سݨدیں، قبول کردیں، تے اے دعا منگوں کیڑھے ویلے؟ فرمایا، أجيب دعوة الداع إذا دعان۔ فرمایا، جیڑھے ویلے منگو۔ اللہ دا پاک قرآن، توجہ فرما، قرآن توں باہر نہیں ڳیا، توجہ فرما۔ رب فرمیندے، فرمایا، جیڑھے ویلے مرضی منگو، أجيب دعوة الداع إذا دعان۔ فرمایا، جیڑھے ویلے مرضی منگو۔ توجہ ہے؟ رب فرمیندے، دعا جیڑھے ویلے مرضی منگو، سویر نوں منگو، ݙینہہ نوں منگو، دوپہر نوں منگو، شام نوں منگو، رات نوں منگو، جیڑھے ویلے مرضی منگو، فرمایا، میری بخشش تے تہاݙے انتظاراں دے وچ۔ توجہ ہے؟ اللہ پاک ارشاد فرماندے، وسارعوا إلى مغفرة من ربكم۔ سارعوا، سارے تے بولوے۔ رب فرماندے، جلدی آؤ، میں تہانوں بخشاں۔ توجہ ہے؟ فرمایا، جلدی، ہولے ہولے نہ، دوڑ کے آؤ، بھڄ کے آؤ، ہولے ہولے نہ، جلدی آؤ۔ فرمایا، میری بخشش تے تہاݙے انتظاراں دے وچ ہے، میں تہانوں بخشاں۔ جنازے واسطے، ہی واسطے حکم ہے، سواریاں دوڑا کے پہنچو۔ توجہ ہے؟ اگرچہ فرض کفایہ ہے، فرض کفایہ ہے، فرض کفایہ ہے، لیکن فرمایا ثواب وݙا ہے۔ اے تاں سبحان اللہ جیویں آہدے پئے، تہاݙا ارادہ کوئی نہیں ختم پڑھوانا۔ بولو۔ جیڑھے ٹھردے ٻیٹھے وچ کرو سبحان اللہ۔ توجہ فرما۔ اے میں عرض کردا پیاں، ثواب وݙا ہے جنازے دا۔ بھاویں فرض کفایہ ہے، اڄ اگر 10 وڄے ہک جنازہ پڑھے نا، کل 10 وڄے تک تیرے نامۂ اعمال دے وچ ثواب لکھیندا رہسی۔ ثواب ٻہوں وݙا ہے، توجہ کرنا۔ فرمایا، جلدی آؤ، میں تہانوں بخشاں۔ اتے غور کر، آپاں سواریاں دوڑا کے ویندے جنازے واسطے، آپاں، رب فرمیندے، جلدی آؤ، میں تہانوں بخشاں۔ آپاں ڳئے کھڑے، آپاں بخشش منگدے کھڑے، رب بخشیندا پئے، بخشیجݨ والا بخشیندا پئے۔ اے اینوں کئی تکلیف آ تے دعا ہی نہ منگو۔ یار تے بڑے توجہ ہے۔ ذرا اپݨے عقیدے تے تکڑا رہو، توجہ فرما، حالات خراب ہیں۔ او میرے بھائی، اینوں کئی تکلیف آ تے دعا ہی نہ منگو۔ ایسے اے اگر ووٹنگ ہی کرا لو، 1000 بندہ دعا منگدا کھڑے، پنج بندے ٻاہر نکلے کھڑے۔ جمہوریت تے توجہ کرنا۔ جے نہیں منیندا قرآن و حدیث نوں آ۔ حضور دا تاں فرمان ہے، فَإِذَا صَلَّيْتُمْ عَلَى الْمَيِّتِ فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاءَ۔ فرمایا، جس ویلے میت دا نماز جنازہ پڑھ لو، خالص ایندے واسطے دعا منگو۔ جنازے تے ہر کہیں واسطے دعا منگی، پر دعا دا کوئی وقت مقرر نہیں۔ جیڑھے ویلے مرضی دعا منگ، پر منگݨ دا طریقہ ہی آندا ہووے۔ توجہ ہے؟ رب دی بارگاہ دے وچ منگݨ دا طریقہ آندا ہووے۔ ساݙے کول منگݨ والا آندا ہے نا، فقیر، سوالی، پنݨ والا۔ کجھ منگݨ والے ایسے ہوندے، حالی او سوال کریندے ودے ہوندے نا، آپاں آہدے، بھائی معاف کر بابا۔ توجہ نہ سے۔ ہک منگݨ والا ایسا ہوندا ہے، اونوں بڑا ڈھنگ ہوندا ہے۔ او تھلے دعاواں دے جھڑ لا ݙیندے۔ آہدا ہے، وسدا رہویں آستانہ، تیرے پتراں دی خیر ہووے، تیری خیر ہووے، تیری آل اولاد دی خیر ہووے۔ توجہ کر، دعاواں دے جھڑ لا ݙیندے، آپاں خراب۔ اے تاں بندہ بندے کول پیا منگدا ہے نا۔ تے رب کول منگݨا ہے، او تاں بے نیاز ذات ہے۔ اوندی شان تاں لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ توجہ فرما۔ ایسے ہی او تاں بے مثل تے بے مثال۔ آکھو ہر شے توں پاک ہے۔ رب دی بارگاہ دے وچ منگݨا ہے تے پنݨا ہے تے دعا کیویں منگݨی ہے؟ توجہ فرما۔ حضور ارشاد فرماندن، ان الدعاء موقوف بین السماء والارض۔ فرمایا، جیڑھی تساں دعا منگدے ہو نا، زمین و آسمان دے درمیان معلق ہو جاندی ہے، لٹک جاندی ہے۔ تے والد گرامی حضرت پیر سید مشتاق احمد شاہ رحمت اللہ تعالی علیہ، انہاں دا جملہ ٻولیندا پیاں۔ آپ فرمیندے ہوندن کہ دعا لٹک ویندی ہے، معلق ہو ویندی ہے، تے جس ویلے تساں محمد و محمد دی آل تے درود پڑھدے ہو نا، اینوں پر لڳ جاندا ہے۔ سبحان اللہ۔ توجہ۔ آپ فرمیندے دعا نوں پر لڳ جاندا ہے، دعا آسماناں توں پار۔ اے جیڑھا درود ہے نا، جیڑھا درود پڑھدے ہیں نا، فرمایا، اے حضور تے حضور دی آل تے درود۔ توجہ نہیں سہی۔ لیکن درود ہے کیا؟ میں عاشقانہ ترجمہ کردا پیاں۔ درود ایہو کجھ ہے، مولا، تیرے محبوب دی خیر ہوئے، تیرے محبوب دی آل دی خیر ہوئے۔ توجہ ہے سہی۔ بندہ بندے کول منگݨ آسی، او آسی تیری خیر ہوئے، تیری آل اولاد دی خیر ہوئے۔ رب دی بارگاہ دے وچ اللہ دے محبوب دی خیر۔ سبحان اللہ۔ مولا تیرے محبوب دی خیر ہوئے، تیرے محبوب دی آل دی خیر ہوئے۔ غور کر، اللہ دے محبوب تے محبوب دی آل دی خیر۔ اے پندا رو، دعاواں ہی قبول ہن، عبادتاں ہی قبول ہن، نمازاں ہی قبول ہن۔ اس واسطے میں آکھ رہا کہ ڳل ساری سرکار دی۔ سبحان اللہ۔ توجہ ہے، ڳل ساری سرکار دی۔ مل کے کہہ چھڈو، ڳل ساری سرکار دی۔ نہیں، ایݙو آواز نہیں آندی۔ جیڑھے بندے دور باہندے نا، بڑا فائدہ چاہندے۔ نہ سبحان اللہ آکھݨا پوے، نہ ٻولݨا پوے، توجہ ہے سہی۔ ٻولو تاں سہی۔ اے تیرا ٻولݨ ہی ضائع کوئی نہ ویسی۔ ڳل ساری نہیں، مسجد گونجݨی چاہیے، حضور دا ذکر ہوئے، ڳل ساری۔ نہ آر دی ہے، نہ پار دی ہے، ڳل ساری۔ نہ دو دی ہے، نہ چار دی ہے، ڳل ساری۔ تے ݙُبے ٻیڑے تار دی ہے، ڳل ساری۔ سݨدا نا؟ اتھے ہی ڳل سرکار دی، قبر اچ ڳل سرکار دی، تے حشر اچ۔ اس دروازے توں بغیر ڳل بݨنی کوئی نہیں۔ بے شک توں جتنا ڈائریکٹ چل لے، محبوب توں بغیر ڳل بݨنی کوئی نہیں۔ توجہ کرنا، اے او دروازہ ہے کہ جہاں پیار عقیدے محمد دے در تے۔ ملتان دا حاکم جیڑھا ہئی نا، او ڳیا تے آپ نال لے آیا۔ سوہݨا، چلو، تہاݙی ضرورت ہے ملتان، دین دی خاطر۔ ٻولو جا کے سبحان اللہ۔ اچھا، آپ آئے، آپ کوں نا پاݨی نہ بچیا۔ اتنا ملتان دا پاݨی۔ آپ فرمایا، میں نہیں رہندا اتھے۔ پیکنگ کر لئی، تیاری واپسی دی۔ توجہ ہے۔ رات نوں ستے، اکھ لڳی، سائیں دیدار کرائے۔ حضور دیدار کرایا۔ فرمایا، پتر عظیم الدین، رہ ونڄ، میں کھوہ دے وچ نا تھوڑی جئی کوثر رلا چھوڑی۔ آپ کوثر رلا چھوڑے تھوڑا جیہا۔ سویرے پاݨی پیسیں، انشاءاللہ چس آسی۔ ہائے، سبحان اللہ۔ سویرے اٹھے، کھوہ دا پاݨی پیتے نے، ذائقہ ہی ہور ہا۔ میری تھائی رہ ڳئے، گئے کوئی، توجہ فرما۔ میں عرض کردا پیاں کہ پیا کوثر ونڈیندے۔ اور دروازہ کیڑھے؟ توجہ فرما۔ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، اساں پیارے محبوب نوں منݨ والے اور حضور دے چؤں یاراں نوں منݨ والے اور مولا کائنات، تھوڑا جیہا ذکر کرݨا چاہساں۔ جیڑھا علی دی ولایت نوں نہیں مندا، جیڑھا علی دا بغض سینے چ رکھدا ہے، او ویسی کیڑھے پاسے؟ مینوں اے ݙسو، قیامت دے دن روز محشر پل صراط توں لنگھݨا ہے کہ نہیں لنگھݨا؟ لنگھݨا ہے۔ تلے دوزخ ہے، اتوں پل ہے۔ تے اے جنت دی ٹکٹ تے مہر لا کے کہیں ݙیوݨی؟ تہانوں پتہ ہے، ٻولیندے نہیں۔ اے مولا علی سائیں مہر لاوݨی ہے۔ اس مولوی کول پچھ، علی نال بغض رکھݨے، کہیں ہور پاس مہر لڳ ویسی؟ توجہ فرماؤ مولوی صاحب، کسے ہور پاس مہر لواسیں؟ او میرے بھائی، جے تائیں علی مہر نہ لیسی آ۔ توجہ ہے؟ اور حضور دا فرمان حق ہے کہ علی اے جنت دی ٹکٹ تے مہر لا کے اس نوں ݙیوے جیندے سینے دے وچ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی محبت ہووے۔ الحمدللہ، ساݙے سینے دے وچ حضرت ابوبکر صدیق دی محبت۔ توجہ فرما، ساݙے سینے دے وچ۔ او توں تاں محبت صرف دعوے کرنا ہے، تینوں محبت شحبت کوئی نہیں ہے۔ اس کوں توجہ فرما۔ تینوں پچھ سی، اگر محبت ہووے تے حضرت ابوبکر صدیق دے پتراں نوں قتل کہیں کیتا ہا؟ حضرت محمد بن ابوبکر، حضرت عبدالرحمن بن ابوبکر نوں زہر کہیں ݙتا؟ توجہ فرما۔ اور اگر ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، رب دا فرمان ہے، مومناں دی ماں ہے، اے ستایا کہیں ہئی اماں عائشہ صدیقہ نوں؟ اور اے شادی دے پیغام کون بھیجیندا رہیا؟ غور کریں، انہاں نوں کوئی محبت شحبت کوئی، توجہ فرما۔ لیکن مسلمانو، علی کون ہے؟ اللہ پاک نے فرمایا، مرج البحرین، فرمایا بحر سمندر ہے۔ علی نوں کوئی سمجھ سکدے؟ توجہ فرما۔ غور کر، علی نوں کوئی منے نہ منے، علی علی ہے۔ علی دا معنی ہی بلندی ہے۔ اچی سبحان اللہ۔ اسی بات عرض کر کے ضروری سمجھدے ہوئے، اے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمیندے، مولا علی دی شان دے وچ نا 300 آیتاں نازل ہوئیاں۔ 300 آیتاں نازل ہوئیاں، فرمایا، اور اس توں علاوہ جتھے آمنوا دا لفظ علی وچ، یا ایھا الذین، بولے تے نہیں۔ میں تہانوں پہلے عرض کیتی نا، ایمان والے دی میں ونڈ کر کے ویساں۔ غور کر، توجہ فرما۔ جتھے آمنوا ہے علی، تساں آکھسو پیر صاحب کیویں؟ جنگ خندق ہے، غزوہ خندق ہے، حضور علی سائیں نوں تیار کرائے، اپݨی دستار سر تے رکھیے، تلوار لائیے، نیزہ لائے، گھوڑے تے سوار کیتے، علی نوں روانہ کیتے۔ توجہ فرما، فرما، میرے صحابہ، میرے غلامو، ذرا تکو تے سہی، کون جا رہیا؟ فرمایا، اے صرف علی نہیں، فرمایا، کل ایمان جا رہے۔ فرمایا، کل، کل نہیں۔ آئے، توجہ فرما۔ اے کون ہے؟ کل ایمان ہے۔ پر غور کر، فرمایا، جتھے آمنوا ایمان، علی کل ایمان ہے۔ یا ایھا الذین آمنوا دا ترجمہ، اے لوگو ایمان والیو، ٹھیک ہے۔ جے اے ترجمہ کرو نا، اے لوگو علی والیو۔ توجہ ہے؟ آکھو غلط نہیں ہے۔ ٻولو تو سہی۔ او بھائی، علی نے ٹکٹ ݙیوݨی ہے۔ اے آب کوثر دے پیالے علی نے پلاوݨے ہن۔ توں گھبرایا کیوں بیٹھے؟ علی دا ذکر کرنا کوئی بندہ شیعہ ہو جاوے؟ توجہ فرما، نہیں۔ علی ہے وی ساݙا۔ بولو سبحان اللہ۔ میں تاں ذکر کر رہیا کہ رڳاں دے وچ جیڑھا خون دوڑ رہیا ہے، مولا علی دا ہے۔ بولو سبحان اللہ۔ ایک جملہ حضور ارشاد فرمایا ہا، عرض کر کے توجہ فرمیسو۔ فرمایا، علی، تیری میرے نال نسبت تساں سݨیا ہوسی، نہ سݨیا ہوسی تاں اڄ سݨ لے۔ علی، تیری نسبت میرے نال ایویں ہے جیویں حضرت ہارون علیہ السلام دی حضرت موسیٰ علیہ السلام دے نال۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ڳئے اور پچھوں حضرت ہارون علیہ السلام نوں چھوڑ ڳئے۔ توجہ ݙسے۔ لیکن کس موقع تے آپ نے اے جملہ ارشاد فرمائے؟ غزوہ تبوک، اے جنگ تبوک دے موقع تے۔ سامان آ ڳئے، توجہ۔ ارادہ ہی ہے ڳالھ سݨݨ۔ توجہ ہے۔ غور کرسو، کوئی ڳالھ پلے ٻنھی کر، توجہ فرما، گھبرا نہ، توں علی والا ہیں۔ اساں حضور دے تمام صحابہ نوں منݨ والے ہیں۔ پر کیا کوئی صحابی رسول دے سامݨے علی دا ذکر ہووے اور متھے تے وٹ پا ویندا؟ آکھو نہیں، اچا کر سبحان اللہ۔ توجہ فرما۔ اچھا غور کرسو، اے غزوہ تبوک ہے، اے واحد جنگ تبوک ہے، جس موقع تے حضور پہلے اعلان فرما ݙتا، ݙس ݙتا ہا کہ فلانی دیہاڑ فجر ہے تے اے روم دے نال جنگ لڳی، روم دے فوجی آ رہے ہن ساݙے تے حملہ کرݨ، اس توں پہلے کہ اساں انہاں تے حملہ کر چھوڑیے۔ اور 30,000 فوج سرکار تیار کیتی ہے، فرمایا 700 میل دا فاصلہ ہے۔ اس توں پہلے جتنی جنگاں ہوئی ہیں نا، حضور پہلے نہ ݙسیندے، اچانک آرڈر ݙے ݙیندے، بس چلو، تو تیاری، توجہ ݙسے۔ اچھا، ہݨ اس ویلے وچ مومن وی ہن تے منافق وی، ݙاڑھیاں وی ہن، عمامے وی ہن، تسبیحاں وی ہن۔ او جیڑھے منافق ہن نا، انہاں کہا، حضور، 700 میل دا سفر، ریت دا سفر تے گرمی، تے ساݙے پچھوں ٻچے چھوٹے چھوٹے، اساں تاں نہیں ویندے۔ توجہ ہے؟ اے منافق۔ آکھو، مومن او ہے جیڑھا اڄ 1400 سال بعد حضور نوں ݙٹھے ہی کائے نہیں، ممتاز قادری جیل نوں قربان کیتی کھڑا ہے۔ توجہ ہے؟ مومن تے بغیر ویکھے سرکار توں جان قربان۔ او سائیں دا دیدار ہی کردے، ݙیہدے وی ہن، نماز وی پڑھدے۔ آکھے، حضور، اساں تاں نہیں ویندے۔ توجہ ہے؟ فرمایا، علی، ہݨ ایویں میں تینوں نال نہیں لے ویندا جنگ تبوک تے، غزوہ تبوک، پچھوں منافق اے کوئی نقصان نہ پہنچاون، منافق ہن، انہاں مدینے دے منافقاں واسطے کلھا توں ہی کافی ہے۔ سبحان اللہ۔ لیکن صحابہ حضور دے فرمیندے، چیک کرݨا ہووے نا، منافق کون ہے تے مومن کون ہے؟ اساں کے کردے ہاسے؟ نعرہ لویندے ہاسے کہ نعرہ حیدری۔ سمجھ لڳی؟ مومن کون ہے؟ جیندے سینے دے وچ علی دی ولایت۔ او بھائی، کوئی ولی بݨدا نہیں، جیڑھا سلسلہ مرضی چا لے، جے تائیں علی مہر نہ لاوے۔ اللہ پاک میری حاضری منظور فرماوے۔ انہاں پاکیں دا ذکر دا صدقہ مولا جواد دی قبر نوں باغ و بہار بݨاوے۔ اور علی دے منݨ والے، میرے مولا علی سائیں نے کدے نماز نہیں چھوڑی۔ توجہ۔ اگر ہݨ تساں کوئی سے چنڳی تقریر کریندا کریندا کتے نماز والے پاسے۔ توجہ ہے۔ آپ دی تاں پنی مبارک دے وچ تیر لڳیا، فرمایا، ایویں کرو، مینوں نماز نہیں پڑھݨ ݙیو، ول کڈھ لو۔ کجھ بولو۔ نفل نہیں تے انہاں کر لیا، آپ نوں پتہ ہی کوئی۔ تے علی دا منݨ والے دل نال وعدہ کر، نماز کوئی نہ چھوڑیسیں۔ پابندی نال۔ سجدے جیڑھی چس ہے نا، بڑی چس ہے۔ پنج ٹائم سجدہ پابندی نال کروں، عمل سوہݨے کروں، انہاں پاکیں دی محبت سینے اچ ہے۔ آکھو او مومن ہے، پھر انشاءاللہ قبر اچ بعد اچ ویسوں، حسین دا ناں نہ پڑھے۔ مولا